Kermaşa Mesut Çetin. Şuma Kermaşa bir zaman Sadre Giradar Xerdi. Mesut Çetin Sadra Savari Razan و Şahya Malvat Davi. Disa Mesut Çetin Sadra bir zaman Xerdi Sasana. شاباش شهری با بایرام سلام خالق احمد و کرمانشاهی سه سال منه گره در گره برای خوش شهری با بایرام کرده شاباش سروا سلام دیگو سربست صبری سلام را دیگو بردیا دوت با می‌خواد دو سال منه گره در خدمه گره سپاس شاباش حسین سلام را نهاده برای خوی الگردگاه شرنا. نقشه آزادی شما سه سال منه گره در خدمه شاباش مسعود سلام سلام سر یا محمد. چون بیکو زمان سه سال منه گره در خدمه گره سپاس قرآن انجو سادا نازار. سقط راه همه درهنی هم که با دو سال منه گره در خدمه گره سپاس دوران ده بابا. سعيد زغدا بس خالد محمد. دیسان سعید زغدا بس خالد محمد و سرگام دیاوی. دیسان سعید زغدا بس خالد محمد و سرگام دیاوی. بشت ملاوی دو سال بلگی نظر خدمه گلک باز. رفا زغدا خالد محمد و سرگام دیاوی. گلب خراک یا سرسرا. شاباش سردار زغدا بس خالد محمد و سرگام دیاوی. خدمه گلک باز. سردار سقط بسمه محمد و سرگم جای خیر بگل اکسپاس. شما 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 محمد سقط را سرگم جای محمد و چوبیم گزوم خیر بگل اکسپاس. رضوان داری سقط را سرگم یا خالق محمد خربی سسرا. شاباش طرف فیصل از قابل سقط چاوین گزاما بساط نگنه در خربی مسافرات سقط چاوین گزاما خربی گلش باز. مسافرات سقط را محمد و سرگم یا خربی گلش باز. برای. شاهی سعادة سرگوت یا محمد و کرا برام دعوت یا سیسان بنگره در بنگره سپاس. شما شما برای ایران سقط را خوارزای خواهی دیم بمند خیر بین ساسرا سردار رمضان سقط سرگوت یا محمد چاوین گزا خیر بین. مراد برینی سعادة سرگوت یا محمد چاوین گزا خیر بین سپاس. شما شما اینها سقط را خوارزای خواهی دیم بمند چاوین گزا خیر بین سپاس. فرخانه نظام شربا سقط را بیکو خیر بین سپاس. دیسا فرخانه نظام شربا سقط را چاوین بیکو زاما. فرخانه نظام شربا سقط را چاوین بیکو زاما که باشد فرخانه باقر رساسرا مسافران این سقط را سرگوان یا محمدو چاوین بیکو زاما نصاف می‌گیرن خیر بین سپاس. شیخ بی سقط را سرگوان یا برای خود محمد گلم خراب یا ساسرا بسم نظام امور آینه بی سقط را چاوین بیکو زاما گرام نام دعوتیا دوستان بنگیرن در بین سپاس. شما شما سرگوان یا برای محمد سقط را چاوین بیکو زاما گرام نام دعوتیا دوستان بنگیرن در بین سپاس. امور آینه بی سقط را سرگوان یا محمد و چاوین بیکو زاما خیلی. شما شما شیخ بی سقط را سرگوان یا داشت مالا برای خواهی گرم خیرات یا ساسرا. شما شما مهره مشینی زمانه که غشا عشیران کایو چاوه میگو زمان دستان بنگیره در خربی سرحاد غازی زمان را سرگوان یا محل را چاوه میگو زمان خربی بلک سپاس. های جهر و جهر و جهر خانه جهر های خانه جهر های جهر و جهر و جهر بشکی جهر های جهر و جهر و جهر خانه جهر های خانه جهر های جهر و جهر و جهر بشکی جهر. برای برای فرهاد سرگس به دیسا را حمادی نشانگر و امرشن و غیر عبدالنوان دیسان دیگر دیاری مار مزنه سرگن برا آمد سرگس به دیگر خیر بید شک آلا شک وانگی شوری و زنبن هواره میر هواره میر هواره میر وانگی شوری و زنبن ازدین شرمه بخارم نام عشیران دیگرم هواره میر هواره میر هواره میر نام عشیران دیگر ازدین شرمه بخارم. Şabaşı diğer eşlere Bahattin Aydemir. Serkadra hazır Bahattin Bahattin Kumayızgın. Her du çavên bu guzava. Sağ selamet yaman vada bu guzava tavay divanon. Keyfa şamana bafir. İnsan میگیر یعنی مال مزن Bahattin Aydemir avar حاضری من. گرم خیر حالی از سر شما. شباشا محمد سعید. سرقدرا سرگومنده. اوخه سرگومنده. سرگومنده رضوان سرقدراوی و چاوی میگوزاوا. سال میگیر یعنی مال مزن دیگه گرم خیر میگن اسپاس. شباشا گرش طرف شکلی درهینی سرخان سلمانی رضوان و دستمان آوی و تبایی میوانان سال میگیری یاری مال مزنه که آقا گرم خیر میگن اسپاس. شباشا گرش طرف شکلی درهینی سرخان سلمانی رضوان و دستمان آوی و تبایی میوانان سال میگیری یاری مال مزنه شکلی درهینی آقا گرم خیر میگن اسپاس. شباشو دیگرش طرف ابراهیم یکسر سرخات را سرمن یاره وانو دستمان اوی تاوایی میوانو مال مزن یکسر آقا گرم خیر میگن اسپاس. شباشو دیگرش طرف فرات نصور یıldız سرخات را دیگران یاموسا هر دو چاویم گزاما بابا بابا های چه گردم گرده برشنه های دودمامه و دودمامه چه گردم گرده برشنه و شیرین شگره و شامه دستان بر سر گلش های دودمامه و دودمامه دستان بر سر گلش و شیرین و شگره و شامه سرخد را سر بگه گوبنه و چاویم گزاوام تاوای میوانان انسان میگه یاری مال منزل دیا و یرم خیر میبرای محسوس نشنو. سرگست برتی سرخد را هر جاوی محمد اسیانگان هر جاوی حاضر برای تاوای میوانان انسان میگه یاری مال منزل دیا و یرم خیر میبرای. زابره گیره دادن بگیره شانس شما شما سوماتر با آتش ماجد سقط را چاوه میگذاره که با شما با نازاما زابره گیره دادن بگیره شانس شما شما امر میشینی ساده که با شما به قدر چاوه میگذاره خیر بگیره شانس شما شما یک ساعت سقط را آردی بمند یا برای ساعتان دو زابره گیره دادن بگیره شانس شما شما خوشخوان نسیبن سقط آردی بمند یا برای سردار رو چاوی میگوزا وایسه صابونه گیران رو گرم بگرک پاس شابش حمر بشینی سبقا چاوی میگوزا وای سر برگامنده دو صابونه گیران داخل بگرک پاس ایسا اولاش میوانش آدانا سبقا چاوی میگوزا وای دو صابونه گیران داخل بگرک پاس طاهر بشینی سبقا اشیرا گویا که با شما دو صابونه گیران داخل بگرک پاس شابش آمادین آیدمی سبقا بگامند یا سردار و چاوی میگوزا سیزاب بگیره داخل بگیره اکسپاس شاباش عمر بشینی سادا چاقل کساما اشیران گویا خیر بید. سلام میگم شمای هر دو چاوین حج بزار هر دو چاوین آزاد دهو قرنگی. سلام میگم شمای وان هر بشی بای وان. شاباش صبر خدا سادا را که با شما به خود را اشیران گویا دو صاب بگیره داخل بگیره اکسپاس. های. شاباش درجه به امر مجیدی ساده چاوی گو سامای سر بده گمدی ایسا امر مجیدی ساده همو میوانان دو سام بده گله در خدمه گلکس باس. شاباش آجید ماما ساوا علی با ساده چاوی گو سامای همو میوانان گله خدمه گلکس باس. شاباش درجه به مام خدر مام زاوا سر بده همو میوان همی دعوتیا سر بده گمدی سام بده گله در خدمه گلکس باس. شاباش خالد آجری ساده دی بغدیا بره خواست کار تو صبح نگیره داخل بگلکس باز ریبر آینه ساعت را دی بغدیا سردارو چاوه چیا؟ تمامی دیگه خلاص که بسته وش احمد بچکشک بابا بچکشک بابا دوا وين هديو لا اوديو خلاص شوي وين هديكو هديكو وش بابا وش بابا شاباش دیار طرف سواد سربت بیساقتا زامات احمد و مروان تاوی به زمان گیره داری گره خورد یا سرا شاباش سرگز بردی سر تومن گیره داری ساقت را زامای ناصر و مروان تاوی هر دو چاوه فرهاد گوی خیر بی. ایهان سربت بیساقت را خواهی مالا شاهینان چاوه میگه زامه خیر بی. ایهان سربت بیساقت را زامان مروان تاوی چاوه شاهینان مروان تاوی خیر بی. Kevçi honleke, kevçi kevçi honleke, binin desti zavaken, binin seri bu keke. Reza سناج و دریاد مهره مجنی سال رحمت و یا که باشرا و گلم خیرات یا سسرا. شما شد یه رشت طرف سرگز بردین هر چای محمدی سردار و حشکری آقا و چای مگزاوات تمامی میمانان بار منظرت یا با سرگز بردین گرم خیر هادی سر جاوا. شباشو علی زور بدریس آقا برای خوازامات یا احمد و بالبات داوی صبر و گنه دار خربه سسرا. شباشو علی زور بدریس آقا برای خوازامات نازدار و شهیاوی و صبر و گنه دار خربه گلک سپاس. شباشو محمد زور بدریس آقا زاما بالبات داوی و که خوشا زامای نازدار و صبر و گنه دار خربه گلک سپاس. فرهاد قسمه زاما سرهاد قسمه زاما ایسادا چاوی بیدو زاما که بشاما بخدر و زامد یا احمد و شاهیا مالماد آزاما حساب بده گیره در خد بگرش باز. گوم هاته و برمالی گوم هاته و بردری رابم و که دناله زالش بره و برمالی یار دیرم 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 سزان دیرم زیران یار دیرم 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 سزان دیرم زیران. شاباش و گرش رفته سرگز فردی سقب را محمد دیسیان کرو و حشه گرناوی احسان برو گیره داره گیره برات سرگز فردی خیلی. شاباش را مصطفی سربت بی سقب را زامد یا احمد و مالباد ناوی شایاوی گرد خرات یا. شاباشا خالد چایدین سقط را زاوی نازارو مالمات نازامه خیران الهمو میمانان سه دونه گیره داره گیره برات یا سسرا. برخان زاوا آیدن چایدین سقط را زاوا و مالمات داوی و همه آلاشیا دو سا دونه گیره داره گیره گیره سپاس. شاباشا دیار اشترافه فرهاد سندی سقط را برای خواست زاوی نازار احمد و مالمات داوی سوسن دونه گیره داره گیره برات یا فرهاد سا خیر بید. درخال زاما آیدن سقط خیراتنا که باشا برای خواه چاوی بیگو زاما خیراتنا همو عراقی ها و نیروهایی ها گیره خیر بگیرش باز. شباشا محمد سربت بیسا زاوی نازار و مالمات داوی خیر بید ساسرا. بیسا محمد سربت بیسا زاوی نازار و شاهیاوی خیر بید. خانه زاوا خالد چدین دیسا سقط را زاوی نازار و شاهیاوی 300 دونه گیر بدیاری خیر بید ساسرا. شما بو که همرنگه شما بو که همرنگه بو که نابه و برنگه بینازاده بلبنگه دیرم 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 سزان دیرم سیران یار دیرم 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 سزان دیرم سیران. شاباش و دیره طرف مسعود چدی سقط را زاوی نازار و شاهیاوی که با شما مقدر دو سال بده گیره در غرب گرش باز. شاباش و دیره طرف دوت بابا زاوا خوشکار سرگی سقط را زاوات یاد بسمام احمد و چاپ ناریناوی چاپ بیکو زاوا سه سال بده گیره در غرب گرش باز. شاباش و دیره طرف سرگز فردی سرگتا سرگتا یا فرهاد اولاشو تفاقی همه گویا به حساب رگیره در خدمت گلکس پاس. مسعود چگین دیسا سقط را چاپ بیکو زاوا که باشا زاوای نازار به حساب رگیره در خدمت گلکس پاس. وای سقط خوش سرسرا سرسرا. Nare, narine, hey, narine, zor gurgel bare, narine, hey, narine, nare, nare, narine, hey, narine, zor gurgel bare. Selam ji bo diyariyan keçmeta zaman kuşka şehriman meyvana me adana. Sargıda çavi bir göz Allah firadır hemu davet ya dostan bunu yine de vermeye gerek spas. Şabaşı diğer tarafı kuşka Fadile Özer. Sargıda hemu goya o çavi bir göz Allah. Dostan bunu yine de vermeye gerek spas. شباش دیره طرف برای شتی سرقد را اشیرا گویا و که باشا برای شاهینو مانوان داوی به حساب بلوگیره در خرمه گلک سپاس. شباش دیره طرف برای زاما شاهین دلان سرقد را همو میوانا همو دعوتی ها میوانش درو نزدیک خویانی و بیانی ها به حساب بلوگیره در هر بجی شاهین برای زاما. Narine nare nare narine ravazyaye sorgul jirmar destir ver ferdaye nare nare gusrin avzir dünyaye sorgul jirmar narine hey narine nare nare narine hey narine sorgul jirmar. سرچا که خوشی من شما بگذارم دو نقشه گجو برید مای هنجا هنجا. شبا شرف امام رسول صربت می را شاهی آمان شاهین و چاوی بگذارم خیر بیت سرا درسته درسته. گومنده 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 مازنگ قربانم شده با ولی گومنده بگن گومند بلا گرمان دار بی قربانم شده با. حادثه سلام سر شما. شباش درش طرف سفر خدای سفر اوستا سقط را چاپ پیکو زاوا که با شما مادا زاوا دو ساب نگینه در قلب گلک سپاس. ها ها بیزی زیدانی برا سرگاه دیگرم خیر حالی رسول الله و سر شما سسم کرخانه ازامه شهروان سقط سر بله گمنده چاپ پیکو زاوا دو ساب نگینه در قلب گلک سپاس. شاباش سفر استاد ایسا سرمد زامات یا احمد و مالماتاوی دو ساب نگینه در قلب گلک سپاس. شاباش دایکان زاوا سرمد چاپ پیکو زاوا غیرادن همو میوان همی دعوتیا سه ساب نگینه در هر بشی دایکان زاوا. آه کی زاوا کی زاوا او کیه بو یزاوا کی زاوا کی زاوا احمد خوشگازاما زینب زغداوی گزاما سر بنه گامد خیرات همو میمانا دو سال بنه گنه داخل میگلک سپاس. شباش و دیره طرف میمانه به دراهینه برای زیدان سقادا که باشا ما به خدرو چاوه بیگزاما سر بنه گامده دو سال بنه گنه داخل گنه برای زیدان میمانه بهش دراهینه خیر به سرسرا. رناصل خورفه موطنی بتلی در سازی آن از بجم شابا شادا رنگ مچید از ما و از بجم سنان آقا رنگ مچید از ما. کی زاما کی زاما. Sami Zaxo Medina Saxadra Çavê Biko Zava Sê binekine der xerbê gelek spas. Smaze mecmuna برای زاوا شاهی سادا چاوه بیگو زاوا گووندا بیگو زاوای سه سال بنه در خیر بگرک سپاس برای زاوا محمد سعد را سر بنه گووندا چاوه بیگو زاوا سه سال بنه در خیر بگرک سپاس. همجی فرهاد نقشه سر ده شما. نقشه هنرمند مجی ماموسین آزار özgür تکه شباشا خودانه نیمان سنتره یا حسامتی سقدران زاوا و مالبات دوی دیسا نیمان سنتر سقدران زاوا و مالبات دوی پنسا بنگیره در خیلی شباشا برای عید میوانه ساخور با مدینه سقدران زاوا و مالبات دوی ملیار گیره داره گره خیلی گره سپاس. امره مجینی سقدران بیکو زاوا و سر بنگامده سه بنگیره در خیلی گره سپاس. امره مجینی دیسا سقدران بیکو زاوا شاهیا زاوای نازار سه بنگیره در خیلی گره سپاس. özel لزگی شرابا بچه سقدران زاوا و مالبات دوی که ما شما میخده دو بنگیره در خیلی گره سپاس. دیسا برای این میوان ساخور مدینه سقدران مالبات زاوا و چاوه بیکو زاوا ملیار اکتر بداری گرفت برای ابراهیم میوان ساخور مدینه خیلی بابچی آبی کمال ولو دمچی آبی کمال حیران دلم کو گرتن کو بردان ولو احمد سر همیان حیران دلم کو گرتن کو بردان ولو احمد سر همیان حیران دلم. شما شد یاره شرف سرگرد فردی سقط را دنگ آواز هنرمند آجی تکیان چاوه فرهاد قلاش و ناشر سره و دوستان کنار گیره در گرفت سرگرد فردی فردی. دوبشین آبی عزیزی هنالی ونانا دوبشین آبی عزیزی حیران دلم دیرکان نبض المزي وناني هنانو في ظهور تميزي حیران دلم. زیدان برا هر آلیه دی گوغنده به آلیه دی قربان چاوه دا. شاباش و دیاره شرف سرگمند یامرای زیدان جارادیه سرگم را همون میوان همی دعوتی ها انصاب را گیره در خدمه گرک سپاس. شاباش و دیاره شرف سرافی مامیشه یاره سر سقط را چاوی بگو زاوا سر بره گمندی گرم برات سر سر و سر چاوا. دبشین خان یا آجن ولانو دبشین خان یا آجن حیرانا دلم بیرکان دداجن هرنه ولانو احمد ده دوزاجن حیرانا دلم بیرکان دداجن ولانه هرنو احمد ده دوزاجن حیران دلم. رضا سلام شما دیاریا سلاپی مامی شمیاره سر سقط را دنگ آوازه هنرمند özgün تکه گله خیرات لبرا خیر بین ساسرا آبه مکاته بسفرن از قربان سر سروت مکاته بسفرن مکاته. گله میوانانی و که گامند والا که قربان چاوه و ایسا قادر بسر و چیمه بلا خواب دنه گامند آجیب دنه عالیه دی قربان چاوه و زاوا خندی سقطا چاوه میگو زاوا و چاوه همشین آقا میوانه ساقا گلو فرات یبرای فندی فرمه سلسلہ. Ragaz Ferdî, Serqedra Yaşar Vîdan Prodüksiyon, Çavên Emîn Wan. $200 girêdar gira xwe radya Sergaz Ferdî xêr bê. شاباش و دیار شرفه مامه زاما مامه خدر سعادت سرگوادی مامه فاروقو حاضر بینایی تمام میمانا احسان منو گنه در خدمت گلش باز. شاباش محمد هلالی سعادت سرگوادی مامه فاروقو حاضر بینایی احسان منو گنه در خدمت گلش باز. شاباش و دیار شرفه سلوپی واوی شمیار اصل سرقدر هر دو چاوین هنرمند ناوی رزوی تچو قلب حاضری هر بجی سلوپی واوی شمیار اصل قلب احساسنا. شاباش و گرش رفه نشوان حجی نمورا سمت سرگواد یا مام فاروق و چاوین دو ساما خدمت اکسپاس. شاباش و گرش رفه اینگین هلالی سخنه گومند احمد و سامت یاوی چاوین دو ساما صابر گرن خدمت اکسپاس. شاباش و فرهاد ساد سخنه ابراهیم و احمد و سامت یاوی به.